دوستو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، گزارش اے ہے، اے ݙیکھاں، ہاں دے کن نال میݙی ڳالھ سݨسو تاں میکوں مزہ آسی، تے ڳالھ ای سریلی ہوسی، چنڳی ہوسی، امید کافی ہے۔ میں تہاݙا نیاز مند ہاں، نوکر ہاں، فرقت سوکڑی۔ مولا تہاکوں ساکوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ دعا منگو، خالق کائنات، او ذات لم یزل، جیندے قبضہ قدرت اچ تمام کائنات دی جان ہے، تہاکوں ساکوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ آمین آکھو چا یار۔ دوستو، اے سانگے آلے دا سانگا ہوندے، ہک سبب ہوندے، اے کہیں دے وس دا روڳ نہیں۔ اساں تساں سارے اکٹھے تھئے ٻیٹھے ہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بڑے عظیم، باشعور، عزت دار، اچھے لوگ۔ میں اپݨی مٹی کوں ڄاݨداں، اے بڑی ادیب دانشور مٹی ہے، اتھاں ادب ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ زندگی دراز کرے۔ اڄ دی ایں خوبصورت محفل دے جڑے گھوٹ رنگیلے ہن، خان محمد یاسین خان، اللہ سلامت رکھے۔ حاجی نواز خان سنجرانی صاحب کوں، انہاں دے بیٹے دی خوشی تے شادی تے تساں اساں سارے دوست کٹھے تھئے ہیں۔ سبب تاں ایہو ہی تھئے نا سئیں، نہ تاں کون کٹھا تھی ویا، کیویں ہک ٻئے نال ملاقاتاں تھی وینا۔ جناب حاجی واجد خان کوں اللہ سلامت رکھے، جناب حاجی الیاس خان کوں اللہ سئیں اپݨے حفظ و امان اچ رکھے، حاجی عمران خان صاحب کوں سئیں۔ دوستو، میں انہیں دوستیں دا، اکبر خان دا شکریہ ادا کرنا، تساں سارے دوستیں جاں میکوں زیارتاں کروائے نے۔ مولا تہاکوں سلام۔ جیڑھا لحظہ ہک تاں ایݙے، اے میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میݙے ہتھے ٻدھے توں ݙکھائے چا اللہ واسطے۔ میں کوئی غزل سݨویساں، کوئی ݙوہڑا سݨویساں، میکوں جیڑھی شے حکم کریسو سݨویساں۔ ایویں تھوڑی جیہاں پچھے توجہ میں نال الویسو آندے۔ جیویں موٹر دا ایندھن ڈیزل ہے، پٹرول ہے، تے قطرہ میں نال الویسو تاں ہو سڳدے کوئی کم دیاں چیزاں وی میں تہاکوں سݨوا ونڄاں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اجازت ہے نا سئیں؟